كناري ميديا سلام كبرات تخاتاتلتي كناري ميديا لما انتي بحدش مدب مسيكم اللهو السودماني بزي كايد زغني عوتات حريت غانتا إرترا عب كلتيو صوتاتات بتاعمي حيال دخوني عوتا مزجيبا كلاتنا تحقشنا متشن بغنياتو بزار استزي خزارب جن اتقندي نعيام سين زلو عاد نقطي نكوميشن سبورت إرترا كوم ودما عبدق زركوبو ولدي بزعبا زي كلتا استزي زيادة خزارب كدمي نابتي حزيو مسيا زلو مدب متاوغن لما عنتي اتوم كاب أستراليا ميلبرني ناب حريت غانتا إرترا تسأمبيروم حيال عاوتات عم مزقاب زتساتفو كلتا تساوتي جمال كوم دما حلاو لدات ناتان لما عنت قدام ساعة شوعت بسلام آتيو مالو نايب حكي دحقوسيو دك إر مالتيو كاتسيلة عمنتاي خزارب دلي دلخو عب كوميشن سبورت إرترا نايب حكي زوسدو عقلي نوح دبل وان كمزي كل جزء نفلطو بزح جزء تسعوتي إرترا ندقي مصنيرهم يوم جن قرب حلاف النت زقودلو نيرو بالمالتي كابتم تسعوتي كل جزء استوهبك كحدري فسيمكا نبتي استوى كابتز مساخالو بوتا زي مبلاس كل جزء حدر مقدال يزي بلكع سلازي زيتات كقات مش جمرة خاني ننوح دبله كم تخلاتنا نفلطوتي سبورتي ندق ناي كعسو اجري قرب تسناخيلو صنيحو مالتيو نزخ اني ناي بحقي حيال زخونه مريحنت غيزه وسيدو تصبيو كي تهوخه كاني نزي ابدغه سدرابيتات واغا እንዳخفلو ምክንያቱ አብ ደገስ ቀሊል አይኮነን ታትነብራ ናብራስኒ ኩላ ካብ ኢትካያ ነዚ ስራሕ እዚ እንዳገደፉ ግን አብ ዝተፋላለየ ቦታታት እንዳወሰዱ ደቆም እንዳጻወቱ በሃገራውነት እንዳሃነጹ አብ ኩሉ ሃገራው በዓላት እንዳምጹ ነዞም ህፃናት እዚኦም حيالات من إسيات عم مجبر عبد الجزر لو سدرابيتات زجبر وقليل نجار يكونن عب مسواتي أم كفيلهم بجنزبهم أبزعدي قلعت عب نايك عصابات عوسيد كاخت تصاوتهم زخف الجنزب قليل يكونن حيال كفليت على الأول علت كفليت كعني تنسخات تطبق جزء صراحة قديف كا كل نجار قديف كا زم قلعت زيهم مساع عدل على اللوم مهنياتو مززولو صلواتات نايز عدون دقخا بسبورت بيز خط غبرم سلازلكا بسبورت خط عزوم سلازلكا نزي سدرابيتات واغا خفيلهم هاغراونس سلازهانصلوم يوم ابز اوان زي تكاعت قوينوم نريوم زلنا مالتي نز حوتات زي كن حغوس زغبرونا هاغرنا خط كورع هاغرنا ابتزلا على صفح خط بصح زغبروا ازوم سدرابيت زيوم واغا سلازخفولو سلازي إذا نجار زخاني قليل يكونن نتب حجز مس زلوا ولدون ندحيله خير مخاني يرئيكا كلا أي إتي عبد الجزلون أو وشت زلون حزب إرترا هاني حنت عينت هرمت لب خمزلوا خاني بزت مهار مالتي مخنياتو إزي عبد الجزلو زلوا هجراونتن إتي أو وشت زلوا هجر زو حس زلون عب حدا مسمر عب حدا هاجراونت عب حدا لبي هاجر كمزلو يزرعيكا مالتي بحدا متني يخيد كمزلو يدرعيكا سلازي الزدماني حدا عاب مرعيا نخالو أسي عاب تمهرتي وخوينو زلو مالتي كعسو إيرتراسي كعسو إيرترا كاب قدم كاب بوتاتنا نبحق بوتاتنا كعسو صوتاسي ناي إيرترا بزيك العالم نا إيرترا مخنياتو تاريخ يدقلصو مالتي ولا توما إثيوبيا مجزعت سلازنبرنا عن إثيوبيا وكيلهم دصاوتو دنورو مزحتهم تاريخايهم كلتا ثلاثه إثيوبياويان تدعليهم وتم شمن تديم تم 10 تخاني إيرتراويان كل جزء ثلاثه كعسو ناتنايا
ولا قا زي حلفة وانات عنقفاتات سلزقات أمين نوح دبالة جيزين تسنحنا كعشقن بباهري نهنا جننت كأنا إيرتراوي بخمين تدعلنا كل جيزة زوار رشي كولدو نولدو زوار رشي أكل شنقات كتر تخوينكا جننت ناي إيرتراوي كعشقاني ناي إيرتراوية نحنا بمشكلتات راي بتخالع عينة سبورتي بقويات راي دي كنا بخعشو قداموت نفلت إيرتراوي يعني نانيرنا ولا خاب قدم دصنح لومي نخالع اندي تسبد تقوملو زي غانتا حماسي اندو كله غزايدو سرايدو እንዳተባሃለ ድግበር ድነበረ حيال دخونه ግጥማት በዚ ናይ ሕጂ መዐቀኒ ኮና ንሪዮ በዚ ናይ ሕጂ መዐቀኒ نخالق فللياتن نخالق قداياتن زتقوملو يوم مالتي اتشعو دنبره جن ولا قوانت حماسين انتل كاسني طبابو دصاوتسي كلهم حماسين يوم مالت هيكونن كاب كله اوراجاتاتن كاب كله بوتاتاتن يوم توم سرايا كوينم دصاوت توم كله غزاي كوينم دصاوتون كومينيو سلازي سي ابوغوتاتنا ابحاغوتاتنا نابت اوانتي أبكو عشو زنبورم فقري أبكو عشو زنبورم تعشمو خطري أنت أخوانك أزي حيالي نفس وقف أنت العريخة حجيب فلا بزنهتنا عجمة دلو أنت العريخة أبوتاتنا خعلولنا خلو بكا أبكو عشو زنبورم فقري صلولات يوم نيرم أبوين وعلو عجيسي صلولي نيرو ولا شي ما يخليلو خبلن كله ستوم نغانتا حماسين مريحود ات زنبره قل عخليلو سلازنبره صوتا سلازنبره توانت سلازتولد قاني نعا يخليلو صيوم لي مالتي نفس وقف لناتو تعشملو صلولات يوم نيروم بالطعم بخعسوسني بقى طفات يوم نيروم سلازي كعسو ناتنايا كعسو ناتنا سلازخونت كاني غيزي كاي وسدت ابزات مال زتغبرت حيال زخونه قطم كاني ترايوم يوم أنصابارا قد خونه اتناي نوح عامتات تطويلهم دنبر حيال شفنا رخيبيو ناي بحقي جين ابزيا كوميشن فدريشن كوميشن سبورت ايرترا ناي بحقي زدنقو مخنياتو نمنتاي نحر كوينو ايرتراو هد الكا مخاد ناي بحقي تو مرحتناسي هد الكا مخاد كما يركا عبي تعوت بخمي تعوت انتاي تقبر نزي بمصنعتي يشرحوا بمخانهم انا ناي بحقي يعني قيوم مخنياتو ننويح قاعد حاسبو مالتي اب كل شرخات تاريخايو اب كله ولا نسلام ايرتراسني كما يركع خالو نويح كتخيدو تخيل اتمريحنا حيال سلازخونه ابز وان زي كلها خبده حقيفالا نري لنا بزي مسايل دربه بزي خالق قبر نحنا ازينا هافتامات كلتو ودبات زلنا معات استراتيجياو زخونه بحري يدلنا نزي زن عبيت هاجرات وسدو ايلن بزح بقاب وخمص ايلن بزح فتنات تخايديو كلاتنا نفلطينا ولا واي نمنتايو زمنغستنا مس عبيت هاجرات مصقع صبو انديو عبيت هاجرات تصقعك اخا كوني تمعبل هاجر تمعبلا እንዳተባሃለ بزح يزرب نسمع نيرنا منغستنا ግን نو بحرنا يو مريتنا يو سلازي نحنا نزقونه هاجر نربحا خنبل نطقم خنبل بحرنا اينهب بوتانا اينهب سالاد بولو ابز اوان زنتاي كوينا لنا نحنا وحسات كوينا لنا اتنت مالي عبيت هاجرات كصقع عيلن بوتان بحرن مدرن كالن زهابا ابز اوان زي ولا تشعو زهانصو بملو فرش نريو لنا مالتي كعنو نريو لنا ناي وق بوتا خوينو ناي كالوت نسخا نهاجركا كتكالاخل نمريتكا نبحرخا كتكالاخل كتواقع تخيل خالوت هاجر جن ناي عاودو وق كغبر هاجركا جن دخمت نايمنين تدايلكا نايتون دمرحون دلوي مريحنت منغستنا جن اندحر كنريو خوينا ننويح دحسبي ننويح سلام ننويح عوت دحسب منغستي دلنا اذا خاني كله بكل شنقاته سلام كاسل زقدسكا اب كل نغرات اينا نكل حواوشنا بزارب ولا زلنا انا جن تاقند كتزاربن كزاربلا دمصاخو جن ذا حجع عوتات رخيبدالا عزيه دنقوم مريحنتنا كوميشن سبورت ايرترا هدي إلوم نز قداي زريقوم صنيحوم ابت دطعم غيزه كاني كهانصو صنيحوم كابت دطعم غيزه نهلي حجي
ናይ ብሓቂ ጽፉፍ ውሕሉል ድኾነ ስጉምቲ ብምውሳድ ኣብዚ እዋን እዚ ኤርትራውያን ኮሪዕና ንርከብ ኣለና ማለት እዩ ወለዲ ከዓኒ ብምሉኦም ኣብ ደገ ደለዉ ኣብ ከባቢየ እውን ስለ ድሪኦም እንታይ ዓይነት ዋጋ ክኸፍሉ ከለዉ እውን ስለ ድሪኦም ደለኹ ኣዝየ ዘንቆም ኩሉ ግዜ ውላድካ ኣብቲ ናይ ሃገራውነት ደንበ ኣብቲ ዘሎ ኣብ ከባቢኻ ኮሚኒቲ ተሓባቢርካ ሓያል ስራሕ ኣብ ትሰርሓሉ ግዜ ኣድማዕኻ ትኸውን ኩሎም ኮሚኒቲታት ከዓ ነዚ ብትርጉም ሪኦም ብሓያል መልክዑ ነዚ ኣብ ስፖርት ዝነጥፍ ዘሎ ብዝተፈላለየ መልክዕ ብኸመይ መንገዲ ክትጥርንፎ ትኽእል ብኸመይ መንገዲ ኣብ ሕቑፎኻን ኣብ ከባቢኻን ደለዉ ከመይ ጌርካ ኣብ ሕቑፎኻ ተእትዎ ከዓኒ እቲ ኮሚኒቲ ሓያል ስራሕ ክሰርሕ ክኽእል ኣለዎ ምክንያቱ ንሪኦ ኣለና ወለዲ ዋጋ ይኸፍሉ ኣለዉ ዋጋ ዝኸፈልዎ ከዓ ሎሚ ሃገር ክስመ ኽኢላ ናይ ብሓቂ ወለዲ ብምልኦም ክብሪ ይሰምዓዮም ኣብ ደገ ደለዉ ወለዲ ክብሪ ይሰምዓዮም እዚ ከዓኒ ንሙሉእ ሃገር ንሙሉእ ዓለም ንሕና ኤርትራውያን ኣብነት ኮይና ኣለና ኣብ ውሽጢ ደለና ናብ ደገ ዘለናን ሓደ ምዃንና ሓላፍነት ሃገርናን ሓላፍነት ህዝብናን ሓላፍነት ሰማዕታትናን ሓላፍነት ስንኩላናን ንወስድ ኤርትራውያን ምዃንና ኣብ ደገ ዘለና ምስቲ ኣብ ውሽጢ ደሎ ሓደ ምዃንና ነረጋግፀላ ሰዓት እያ እዚኣ ኮይና ማለት እዩ ስለዚ ኩልኩም ስድራ ቤት ኣብ ደገ ትነብሩ ናይ ብሓቂ ክብሪ ይግባኣኩም ክብሪ ከዓ ይሰማዕኩም እዚ ኩሉ ዝመፅእ ዓወታት እንተዳርኢናዮ እቲ ፃዕርታትን ዋጋ ዝኸፈልኩሞን ኩሉ ግዜ ብገንዘብኩምን ብጉልበትኩምን ብግዜኹምን ትኸፍልዎ ዝነበርኩም ኣብ ሰዓት እዚ ውፅኢቱ ተራእዩሎ ማለት እዩ ስለዚ ሕጂ እውን እንተኾነ ኩሉ ኤርትራዊ ቆልዓ ይሃልኻ ኣብ ከባቢኻ ዝርከቡ ብስፖርት ዝነጥፉ መንእሰያት ይኹኑ ህፃናት ኣብ ምትብባዕ ሓያል ታራ ክንሳተፍ ኣለና ክንሕግዞም ኣለና ብዝተፈላለየ መልክዕ ብሞራል ግዜና ገዲፍና ኣብቲ ቦታ ንፃወተሉ ብምምፃእ ኣጅኹም ብምባል ክንሰርሕ ክንክእል ኣለና ምክንያቱ ውፅኢቱ ከዓ ርኢናዮ ስለ ዘለና ስፖርት ከዓኒ ፍቕሪ እዩ ስፖርት ከዓኒ ሓድነት እዩ ኣብዚ ከዓ ኩሉ ሰብ ከዓኒ ብሓድነት ክኸይድ ክኽእል ኣለዎ ምክንያቱ እቲ ረብሓ ብናይ ሓባር ክንሪኦ ክንክእል ኣለና ብናይ ሓባር እንተዳርኢናዮ ከዓ ኣብቲ ዝሓየለ ዓወት ክንበፅሕ ንኽእል ማለት እዩ ስለዚ እዞም ኩሎም መንእሰያት ካብዚ ደገ ኸይዶም ኤርትራ ሃገርና ክነስምያ ኣለና ኢሎም ሓያል ድኾነ ስጉምቲ ናይ ኣብታ ጋንታ ናይ ምእታው ስጉምቲ ዝወሰድዎ እዞም መንእሰያት እዚኦም ክብሪ ይሰማዓዮም ሕድሪ ናይ ሃገር የማ ተግቢሮም ደለዉ እዚ ሃገር ብመስዋዕቲ ዝመፀት ሃገር እያ ብደም ዝመፀት ሃገር ልዕሊ 65,000 ዝተሰውእዋ ዋጋ ዝተኸፍላ ባንዴራ ንውሕስነታ ድማ ልዕሊ 20,000 መስዋዕቲ ዝተኸፍላ ኣዝዮም ብዙሓት ዝኾኑ ዝሰንኮሉላ ሃገር ነዚኣ ባንዴራ እዚኣ ኣብ ሙሉእ ዓለም ክትንብልበል ከም ዘለዋ ዝገበሩ እዞም መንእሰያት እዚኦም ክብሪ ይሰማዓዮም ናይ ብሓቂ ክብሪ ይሰማዓዮም ጀጋኑ እዮም ክብሪ ይሰማዓዮም እዚ ከዓ እቲ ጅግንነት ንሃገር ትገብር ኣለኻ እንድሕር ክትብል ኮንካ ከዓኒ እዚ ምስ ትገብር እዩ ሃገርካ ምስ ተስሚ እዩ ዋጋ ምስ ትኸፍል እዩ ስለዚ እዞም መንእሰያት እዚኦም ስድሮኦም ብዘውረስዎም ስድሮኦም ብዘንከስዎም ስድሮኦም ብዘተሓዝዎም መሰረት ነዛ ሃገር እዚኣ ኣብቲ ዝለዓለ ከስሚዋ ክኢሎም ኣለዉ መኒ ክብሪ ይሰማዓዮም ስለዚ ኣብ መወዳእታ ኣነ መልእኽቲ ከመሓላልፎ ዝደሊ እንተደኣ ሃልዩ ከዓኒ ኩላትና ኣብ ደገ ዘለና ደቅና ዓበየናይ ስፖርቲ ጥራይ ኩዕሶ ኣይኮነን ካልእ ዝተፈላለየ ስፖርትታት ኣሎ ምሕንባስ ኣሎ ብዙሕ ስፖርትታት ኣሎ ጉያ ኣሎ ስፖርት ኣሎ እዚ ጉያ ኣሎ ብሽክሌታ ኣሎ ኣብዚ ደገ እውን ክነማዕብሎም ኣለና ብዝተፈላለየ ስፖርትታት ኣብ ሓደ ኩዕሶ ከይተደረተ ደቅና ኣብ ምንታይ እዮም ከድምዑ ድኽእሉ እንታይ እዩ ፍቕሮም ዋላ ሙዚቃ ከይተረፈ እንታይ እዩ ፍቕሮም ርኢና ንሕና እንታይ ድልየቶም ርኢና ኣለሊና ኣብ ኩሉ ዋጋ ከፊልና ከምዞም ሕጂ ስድራ ቤታት እዚኦም ኣብ ኩዕሶ ፀወታ ሕጉሶምና ደለዉ ኩላትና ብሓባር ደቅና ብምልላይ ኣብ ኩሉ ስፖርታዊ ነገራት
በትዝገበርናዮ ደቅና ኻ ብሉጻት ኮይኖም እዮም ዳዓቢ ኩሉ ግዜ ኣብ ስፖርት ዝነጽፍ ህፃን እንተ ደኣ ኮይኑ እቲ ዘለዎ ግዜ ንስፖርት ስለ ዝጥቀመሉ ኣብቲ ዘየድሊ ኣብዛ ዓዲ ዘሎ ናይ ምዕራባዊ ዝኾነ ከጥፍኦም ድኽእል ነዞም መንእሰያት ካብኡ ኣልጊሱ ኣብቲ ቁኑዕ መንገዲ ክህሉ ዝኽእል ስለዚ ንዓና ይትጠቕሚ ዋላ ዋጋ ንኽፈለሉ ንዓና ይትጠቕሚ ብዓብዩኻ ሃገሮም የስብዩ እዞም ቆልዑት እዚኦም ጽባሕ ንጎ ኸዓኒ ተቐበልቲ ሕድሪ ይኾኑ ስለዚ ኩላትና ወለዲ ነስተውዕል ዋጋ ንኽፈል ዋላ ሓንቲ ኣብዛ ዓለም ትነብረላ ግዜ ሲተሓፂር ትዕድመ 70 ዓመት 80 ዓመት እስኾማን ዕድለኛ ይኩን ድኡ ዝገብር ስለዚ ንደቅና ንሕና ንህነጾም ዳ እምበር ገዛ ይኮንናን ክንገድፈሎም ዕዳ ዘለዎ ገዛ ምግዳፍ ዋላ ሓንቲ ትርጉም ናይ ደገ ገዛስ ንፈልጦ ኢና ጽቡቕ ጌርና ሃለኽለኽለኽለኽለኽ ክንብል ንደቅና ግዜ ከይሃብና ከይነጥፍኦ ግዜና ከይነጥፍእ ጽባሕ ንጎ ንደቅና ንጥቀሞም ብኩሉ ነለልዮም ኣብ ምንታይም ደድምዑ ርኢና ኣብቲ ደድምዕዎ ዘደድምዕዎ ኸዓኒ ልክዕ እዩ ዝዓዲ ኸቢድ እዩ ናብራ ኸቢድ እዩ ክትነብር ትኾንካ ኸሰርሕ ኣለካ ግዜኻ ብምሉእ ንስራሕ ክትጥቀመሉ ኣለካ እዚ ፍሉጥ እዩ ግን ንምንታይ ኢኻ ሞ ትሰርሕ ደለኻ ንደቅኻ እኳ ኢኻ ንደቅኻ ስጋዕ ትሰርሕ ደሃለኻ እቶም ነዚ ብግቡእ ተረዲእኩሞ ትሰርሕሉ ዘለኹም ብሓቂ ውፅኢት እውን ንሪኦ ኣለና ማለት እዩ ዓወት ንዓወት ኮይንና ሃገርናን መንግስትናን ህዝብናን ክስመዩ ከም ዘለዎም ገይሮም ኣለዉ ስለዚ ርኡይ እቶም ገና ግዜና ጥራይ ንስራሕ ንህብ ዘለና ኸዓ ድሕሪ ሕጂ ካብዚ ነገር ዝተማሂርና ግዜና ንደቅና ንሃቦም ደቅና እዮም ሃብትና ደቅና እዮም ትሕዝቶና ዋላ ሚልዮነር ኩን እንድሕር ዳ ደቅኻ ብግቡእ ጌርካ እንተ ዳ ደየውሪስካዮም ጽባሕ ንጎ ሃገሮም ክኸዱ ኣብ ሃገሮም እንታይ ክገብሩ ኣብ ሃገሮም እንታይ ክሰርሑ ኣብ ሃገሮም እንታይ ክሃንጹ እዛ ሃገር እዚኣ ናቶም ሓላፍነት ናቶም ንሶም ሕድራ ድሽከሙ ምዃኖም ጌርካ መልሚልካ እንተ ዘይዕቢኻዮም ትርጉም የብሉን ምውላድ ጥራይ ትርጉም የብሉን ወሊድካ ኸዓኒ እንታይ ኢኻ ክትገብሮ ዘለካ ክትፈልጥ ኣለካ እንታይ ኢኻ ከተምህሮ ዘለካ እንታይ ኢኻ ከተንኩሶ ዘለካ ኣብታ ሃገራውነቱ ብኸመይ ኢኻ ክትሕዞ ዘለካ እዚ ኩሉ እዚ እንተ ደኣ ደየጻፊፍካዮ እንተ ደኣ ብጽቡቕ ዘይሒዝካዮም ትርጉም የብሉን ስለዚ ሕማቕ ወላዲ የለን ኩሉ ወላዲ ንፉዕ እዩ ኣብ ውላዱሲ ንፉዕ ግን ኣብቲ ኣተገባብራ ብኸመይ ዓይነት ክተተግብሮ ካብ ከባቢና ነንሕድሕድና ንዋራረስ ካብ ከባቢና ንመሃር ኣነ ዘይፈልጦ ነገር ካብቲ ሓደ ስድራ ቤት ትፈልጦ ክትዋራረስ ነንሕድሕድካ ክትመላላ ኣለካ እቲ 20 ዘለዎ ካብቲ 10 ወስድ ካብቲ 30 ከምኡ ጌርካ ኢኻ 100 ካብ 100 ትኸውን ንሪኦም ኣለና ኣብዚ ዓዲ ዘለዉ ኮሚኒቲታት ንሪኦም ኣለና ዝተፈላለዩ ሃገራት ኣብዚ ዓዲ ዝገብርዎ ንሪኦም ኣለና ከመይ ገይሮም ይተሓጋገዙ ኣብ ነንሕድሕድና ኸዓ ንተሓጋገዝ ሓደሽቲ ኣሕዋትና ድመፁ ኸዓኒ ምዛ ዓዲ ነላልዮም ነምፅኣዮም ምሳና ንሕቆፎም ንሓግዞም ግዜና ንሃቦም ምክንያቱ ከምኡ እንድሕር ጌርና ኢና ንሕና ንዓቢ ምክንያቱ ህዝቢ ሒዝካ ኢኻ ሃገር ትብል ነንሕድሕድና እንተተሓጋጊዝና ኢኻ እቲ ዝበለፀ መልክዕ ኤርትራዊ ኸዓኒ ኣብኡ እዩ ኣቦታትና ናብ ሓጎታትና ተቐበልቲ ጋሻ ተሓጋገዝቲ ከምኡ እዮም ነይሮም ስለዚ ንሕና እውን ተሓጋገዝቲ ንኹን ነንሕድሕድና ፍቕሪ ይሃልወና ስለዚ ንተሓጋገዝ ኣብ ኩሉ ነገር ንዕበ ንማላላእ ከዓኒ ኣበይ ፀገም ኣሎ ኣበይ እንታይ ሽግር ኣሎ መን ኣየናይ ስድራ ቤት ይፅገም ኣሎ እንታይ እዩ እንዳረኣና የሕዋትና ንሓግዞ ነተባብዓዮም ብፍላይ ኣዴታሲ ዋጋ ድኸፍሎ ኣብ ደቀን ቀሊል ነገር ስለ ዘይኮነ ኣጆኹን ንበል ኩላትና ንተሓጋገዝ ንማላላእ ተማላሊእካ ኢኻ ኣብ ዝለዓለ ደረጃ ትበፅሕ እሞኒ ስለዚ እቲ ሓደ ስድራ ቤት ነቲ ሓደ ስድራ ቤት እንታይ የድልየሎ እንታይ ሓገዝ የድልየሎ እንዳተባሃልካ ክትማላላእ ኣለካ ስለዚ ናይ ሎማዓንቲ ሒዘያ ድመጻኹ ኣብዚኣ ስለዚ ሓደራ ድብሎ እንተ ደኣ ኮይኑ ኩላትና ደቅና ኣለሊና ኣብቲ ከከድምዑሉ ዝኽእሉ ስፖርቲ ነንጥፎም ንተሓጋገዝ እዚ ስፖርቲ ነቶም ቆልዑት ዘለዎም ጥራይ ኣይኮነን ድምልከት ንሕና ደቅና ኣኺሎም እንዲዮም ከምኡ ድበሃል የለን ስፖርቲ ንኹሉ እዩ ስፖርቲ እኮ ዘተባብዓካ ኢኻ ትደሊ ስለዚ ኩላትና ነዞም ብስፖርት ዝነጥፉ ዘለዉ ኣብዚ ዓዲ ነተባብዓዮም ኣጆኹም ንበሎም ንህነፆም ንሓግዞም
ስለዚ ብከምዚ ዓይነት ኣገባብ ንኺድ ደቀረይ ናይ ብሓቂ ኩሉ ዓወት እዩ ዝኸውን ዘሎ ኣጆና ፅን ኢልኩም ዝተኸታተልኩምኒ ብልቢ እናመስገንኩ ካናሪ ሚድያ ንክትዓቢ ከዓኒ ኩልኩም ሳብስክራይብ ትገብሩ ዘለኹም ብልቢ እየ ደመስግነኩም እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ግበሩ ናብ ኩሉ ክበፅሕ ከዓ ሸራይ ንረስዕ ላይክ ሃናፂ ትብልዎ ርእቶ ነቐፌታ ከዓኒ ኣብ ኮመንቲ ክትፅሕፉለይ ይሓተኩም ማለት እዩ ኣብ ካልእ መደብ የራኽበና ደቀረይ ሰሰናዩ ኣብ ዓወት የራኽበና ሰላም ቅነ تباربرنا عن قحمل لملم علي زي رعايته كنتي يا حفتان بتفتو تسوي أمنا حانتي إريتنا تغني زنبحت بالينا سلينا يوم سليخي سليخا